نينكا او جدان او يا برورانيا ناق با يوروب كانتي المي ودشاي المي هبل اسكو افداف الما هاي لماش سومالي مودين سوق سنغالو ربا وار المها كالا هيسو وان داري عما ادو وا نينكي وا بحصد و خيا الا وانين ميل وعدهي ناكلو غورسدي يدي بنانكا اسغا تورتا بنانك بي بعدي سي سكوير ودكتا حريفكي شرعيه محمد بالله اسلام مر وحلي المها ناكسي سومايد كلا دمان المها ميل هبل كوبوقو ورقه بالسي ما الهبل قبر المها هلكا كان هلكا خايستو حريفكي قبدي سو بني هدي غاديو وحن سير هويو اسكو فيلاتاي نقطا نيمان كويو اسكو فيلان ما غلو موقتي اني واش اني وا انو والو بيربي انو والو بيربي او يا يا هلكا اويدو المي با هلكا برور ايلين او انتاس دوني لكن سيدو ربي مي نقن اسغي با اويي بدلكيدي اسغي با عباده ففرتي حريف كاني الى درديسا ناق وغورسدي غاري كو سوقات تي غورسدي حريفتي هرو قبل جيري ما هو دشاي اون با غاري لاق دغتي غورك اندا ادكا ايدو غاري كو جيرتا وا تاتي هرو تو هدا قبي اندا اديغيس غاري كو سورتا غورغا لو هوغنيكيا سو دو دمي سي سو دو دمي سي اديغو كليا كليا لكن مخو كايا اديغو كليا ابو كدحكاي دي حريفتي وا دوبتي بوليس كي كو دعويس ونين كاني قبطا حريفكي مرة بعد وصو نقضي انتو بركي سو بدش اندا ديجيس هادا نو كور ديكي سوكو درعس حرام سوكو در در بدو حلو موكت درعس بحلو هادا الوحة اللي يريد قيسو شرعي قوة لقاع اللي محكمة بلو بلمي ناك تهان محاكو قور وريتي ما شرعي اللي كلام مرين انو يدو والو ربي إساقي با أفكا فرطي إلهي بانكو قد دعوي قال بادي قد دعوي سي طرررر مو قد ميا ودنكا ناقات كلا تكتين ee banaanka u saartay haddii gurigooda ku horniikiso in aad dawlad dan gurigooda ku horniikisay adeer wadankan waxa la yiri ilmaha koow ah ee waxa ku xiga een hooyada waxa ku xiga eyga ninka ugu dambeeyay eyga ka sharaf badan faaruq hadda Yurub tibaadid iyo qurbaha eyga is sharaf adigu sharafta beelaysa xariifki wuxuu ka baqay Soomaaliya loo celiyo oo himbo afka furto waxaan arkay door uu neekinay nin ooyey markay karno nin ooyey muxuu yada markii hore intu naagtiisii hore u keenay naagay uu yada ka raacay uu kurto ka doortay ba gurigooda ugu horriikiye wala oo gaari u soo agdhigteen oo ilka casay sharma boo ugu hor daarteen uu la qayaaba ku yiri wa ooyey ma ay kor buu ooyey ma hoos buu ooyey xaliimo taadhiic baan ku yiri tarxiil baa fiir Soomaaliya ku dhufo kaasoo kale waa la gamee xurraadinay wala de kibir adeer farxo ada soo doontay riinka kaara ee ka xaxaabay waan ku yiri ha ooyini hanoo soo ooyin anaga hanoo soo ooyin tiilma ku haydi ba dayacay ma yaa adiga gaari ku jirtay bari u diyaar garow sida lagu horneekiyo ninki ooyay ayaan gabadhii uu horay u qabay soo helay codkeedii intii nuxur kala hayd baan soo qaatay malaay aniga waan iska soo jarjaray dad badan baa waxay ku leeyihiin kubantigiigu soo qoray xagga maaseedkiisu galiyeysay inabay naagtu Soomaaliya ku qaba kulaha qabyaalad ba qaatay duulay alla duul war gabadha la falo garay duula baa ugu qor falo dumar laan u sasa loogu dhufto wallahi bilaa waa naga fujisa dhaxa farxno jab nabsiida hal waxay sameen jirtay maxallaha isheg gurigeeyga sasa ayada loo keenaya ha heesa iyo wax iyo dheere gaariga ku dhaxshidanayaan gurigeeyga hortiisa la imaana ani marka dhowr jar waxa ku dhahay walaalo dad ilmo isku dhalaanahay meel xun ay sheekadeena gaartay maalinkastan inaan dowlad isku wacna ama aday si xun lagu joojiyo ani ma rabo ilmeega abooda tahay ilmeega xataa lagu joojiyo mar walba arkaan dhibaato lagu deegaal marka gaaladan ku waco gurigeeyga ka fogow wuu diiday naagtaan soo wadanaya halkaas soo istaa ilmo ma kala wadanay gurigeeyga muxuu ka soo doonaya ma loo geeyay ka soo dacsay kiis ku furay ma fahanteen waxa lagu dhaa baa duku soo dhawaado ama xitaa dad dukaamada isku imaadeen 5 km waa inaa kala fogaateen warqada aan heysta waxa ka gurigeeyga leh laga dhamaado ani meel kale kuma heysto waa u sheegay dawladda u sheegay aniga reportkan waa aniga isla markina boolis waa wacay isniintina report ka dhigo ani warqada ku dhigaa heysta xitaa laakiin waxa la kiiskan maxkamada loo celinayaa ma fahantay because ninkan waa inuu maxkamad mara oo xukun uu ku dhacay la yiri ama sharciga laga cishta ama wadanku dambi ka galo u dambi uu galay bo farxo aku horniikisa deena ooyda adiga iyo sharciga is arkay ninki ooyay ayaan gabadhii uu horay u qabay soo helay codkeedii
انتي نحر كلا هيد من سوقاتي مرا يعني وان سبحانك يا عظيم وحول وحايقة دارن ناكتان للي هاي صبح قري او حاوايا وحاسكي هوري اكو جينا اي صبح اصورع ناكتا لدهاي وصو دبكا اي صاب وحول بيقة دارن بو يا ان دا اتكا الجيل ميسو لخذيا مخلي جري او ناك لخبت جري محا قري اذا كينا ويا اسيق واب ويالني هينينك ويبكا مقطاي انو مير خبني يا وحاب ايقة دارن بو قراكو استاكتيا لدهاي خبع ديس ملغا نحو أسيق ليخو خستي وهدن وحابا أوهين ماش لصوفة ليستكا ورانا قابا ليو وحالي يريهبين إي مالن كهرسان ويسي البابكي وطاقين يهي ناكتو قرصدي وماشو أوكينا ساواد مقاشيان با يا موستيكو ماشو كشدانا اللي يري يا قريهي سعمل با نفط إلهو كوريبي اللي يري كبعد بوليسي أوغو وعبي نينكو والا خبتي ووالا حير هاد أوهين أفكو فرطي بهواكاس يا اللي نايو يا أو كودي يعني يوضنك إنو شرع ليهم أمليين المياسي نينك سو جوغ لغوايا ليري سو جيفا لغيهلا محاكو كاليفي إنو وحاوايا ناك أولا بسانو كهر فوري إنو وحاوايا قرويادو إمادو وناك تيس ماش اللي يمادو وماشو يعني أوكو فوضي وبلايدن ماش أوكريغو محاكو كاليفو واي تان إنو كده عسم أمليين ويكو يرتاهي ده تان إي توكر ديرن ويكو سوغو سادي أذيكو تالا شاكو والله إنك إبادن ناك بإنو حي أهادان بو سان إن لو قل ماهاني إحسان كال إن لو سمايا بو ماهان بو سان إي سيكا دير آلو ربا خفوال بو إذب دردي سوحاوي لحمل وايو سمايسة تو لكن مهيمة دو حيطا ولغو دهالي إلمها إن لو إلال شو لغالا ناقا قادانين وايو إلمهو وا بيرتي آدو غورتي مستقبل كاغا آربتي أو همينيسي إنتاسو سنة أو نوليد آلا هيد مارتي غور فيعان غور محي أهدا دادا إلادي لهي كسيي وا بير قروح بادن بير تعدول بمحي ستو إنتو إلهي وقدر موياني مركا واللهي وا أيان درو قبردان رونتي وا إيدي سنتهي بحكو إيدي سنتهي ويلكي بي سوشال ميديا كانت وا أيان درو وا وحنو زوزا إيدي وواحد السوشيال ميديا ها ماركتي فريدوم يو محي محي يو اوود ان جيرينو او ماركتي اسكدو عفاء مسكين اسكا هاوان فهمين كان قود زدكو سير بيالن ترين برايفت بيالن ترين هل كاسا لغا قيلن ايا absolutely ها برايفت مجرو برايفت مرهرو والوالا تورا وحو البوم انت شارع ايالا نمبا قبر بور سيدهبين دويت قولك الداهر على سوبي سار رايم والسوك حي وحكو تري تي كلا سوق حينيسا وعقول ترى ناقتهم فور محيط إيه ماشى أنا كعدي وسوق حيس وحير ناقة ما خلا مر هران ولا يا ذي بالله تي كلا عفر ده مركز تي كلا واحد سير هدنا إيه مهر كي جاي سير نا نا يا هدو هدو نيكو يفرعي هدي كلا واحد قوى ويشعليها هل كيو دمر كي خلاص دمنا سو الله ما أورن كره هذا ماشاس عب بخد عدي عب رايفت كي وحي وقدم بيل دمر كي خلاص دمنا سو الله ما نيكو كره هذا إلها نكو درشي تينا way ka furtay gabadha meherkeedii lama siinin ninkii way dabada jiideysa isagu wuxuu leeyahay tii kale hadana tax message u diray markuu ka tago guriga ka baxo mu tii kale la hadlaya tii kale markuu soo noqdo leeyahay marlabo waa furay waxa ku leeyahay wallahi ceeb ka dhacday my social media waan ceebay waa ku ceebaysanahay gabdhaha walaalahay dumarka waxaan dhihi lahaa ilaahay ha idin sutura ceebtiina asturta ilaahay